لحظه از برگزاری جشن عروسی با اجرای همه مراسم‌های ملی، آش نهار، کرنه سرنه و دسترخوان‌های آراسته، اما نه در تاجیکستان بلکه در روسیه. سال‌های اخیر جوانانی که در این کشور مهاجرند پیدا کردن یاری موافق و برگزاری جشن عروسی خود را در همین جا اولاتر می‌دانند. یکی از این توی‌ها در غریبی مجروی زندگی و کاری مهاجری تاجیک را به تمام تغییر داد. سلام دوستان عزیز، با قهرمانی نوبتی روزگار مهاجر آشنا می‌شویم. دوستان عزیز، چنان می‌بینید کار ما مایده و پیش رفته است. خدا را شکر. اگر توفیق ببینید چقدر ماشین زیاده در شهر کراسنودار هستیم در خدمت مردم. مخیم عبدالکریموفی 30 ساله که حالا در شهر کراسنودار طبری هم گفتیم با لباس آزاده و ویدیو کامera در کتف روز تاریخی و خاطرمان جفتا را روی نوار می آورد. تا 3 سال پیش مثل ده‌ها هزار زادگان تاجیکستان ریسک خود را در ساختمان ها و کارخانه و کارگاه های زیادی روسیه می جست. میگوید او را در سن 16 سالگی حس کنجکاویش به ملک غربت برد و مهاجرت کرد. راستی بار بسیار کسا میگفتن که ما میخواهیم که روسیه برویم. بسیار کسا روسیه میموندن. برای ما یک چیزی حیرت‌آور بود که چی باشد روسیه، چی باشد که مردم زیاد طلب میکنن روسیه را. ما میخوایم روسیه، ما میخوایم روسیه. همین برای ما یک اینترست چیزی بود که میخواستم که من باید روسیه ببینم چگونه این روسیه چیست. و نصیب کرد اومدیم روسیه را به خواست خدا دعوت کرد برادرمون اومدیم در روسیه. تا روزی که اومدن روسیه در فکر میکردیم که یکم کیفیت کلان داره، یکم خوبی داره و راستش ندیدم یکم کیفیتش. اومدیم خواستیم که حدا به وطن برگردیم. بعد از یک چند قد به تاجیکستان برگشتیم. یک بگیم یک مگنیت یک چیزی داشته که آدم میکشه و ابرد همینجا میبیاد. حاضر که 2009 سرشار 2010 دهمی جاییم حاضر میبیم شهر کراسنودار میرویم. شما مثلا در سالهای اول چیکار میکردید که اون انتظاراتی که شما داشتید برآوردن نکرد و چگونه میگذشت برای شما زندگی در سالهای اول؟ راستش مشکلات کلان داشت، خیلی مشکلات داشت. مثل که در وطن خود یعنی در خانه خود خوب خواب میکنی گرمک اینجا بود این رقم نبود. اینجا خیلی مشکلات داشت. چیزایی که ما میخواستیم ما فکر کردیم میریم در یک سال هم چیزا ما میشوادی نه اما این فکرای خومی ما بوده. خدا را شکر عذابا کشیدیم در یک چند جاها در چند مشکلات زیاد هم بودیم که بگیم هر لحظه برای ما همین خیر بود که هدف اگر شوا و فرصت بیایم با تاجیکستان برگردیم. چی مشکلات بود؟ در کجا کار میکردید؟ چند جای کار رو عوض کردید؟ تا همین سالا یک استرایک کار کردگیم، استرایک یعنی فیرما دا. بعد در چند زوادها هم کار کردگیم. مشکلاش همین بود که تنقیصی راستش در کسانی که در استرایک کار میکردن همه وقتای آمدگی دا تنقیصی اما بود که مقصد تو در بیرون خواب میکنی یعنی کار میکنی همونجا خواب میکنی به خاطر که یعنی راسخودی کلان نشوه. بعد اول در اسکلادا کار کردیم، جای بیتونا در زوادا کار کردیم، در جای زبچسته ماشین کار کردیم. الحمدلله از طرف خوبیش اومدیم. یقینی بعد خوبی اومدن گرفتیم. همین خیلی عذابا هم دیدیم. عذابا خیلی زیاده گفتن شما راستش اگر بگم دیدی چند کسا در میکنند فکر میکنم که کسانی که در شهر روسیه اومدگان اولو عذاب کشیدگان ما را خوب میفهمند. و سلامتیتون هم تاثیر گذاشت وقتی که میگید در بیرون کار میکردید و در همونجا هم خوب میکردید؟ بله سلامتیمون راستش سلامتیمون خیلی تنقیصات زیاد کشیدیم. سلامتیمون هم خوب بود. تاجیکستان رفتیم حتی در تاجیکستان ویچنی کردیم. در همین جا هم چقدر بگیم با بانیستراد آدم به این نمیشه سلامتی خوب از دست میتیر در این وقتی خمیکی همو دور ای وطن شدن آدم سلامتیش از دست میدوده. راستی بار ما این قدر کش و کشی اینجا این قدر کاری درون آب باران برف سلامتیمون میانمون در میکرد. همو با خیلی بگیم در چند ماه هم بگیم که در این کشو کشه میدیم که با میان با پاهمون در میکرد. تاجیکستان رفتیم
خدا شکر تبابت کردیم با اومدیم تا حاضر که سلامتیمون خوبه. ба нақли муқимҷон бо гузашти солҳо машғулиятҳояш ҳам иваз мешуд то ба он даме ки як амри тасодуф дар соли 2020 сабаб гардид ва ӯ камераи наворбардориро ба дасташ гирифт. Ростиш 2019 охирош саршави 2020 як духтари тоҷик ҳамҷа тӯй дошт шавҳар мекард. Як каса занг задем гуфтем ки мода вай дар кора камерачӣ дар кора 30,000 рубл гуфтам. яъне як навора гирифтан 30,000 рубл ба мо лично ма худам ма гуфтам ки охи 30,000 рубл як тӯи як моҳа ойлики моай. ҳамира мо яъне ма барои худам як хулоса решение баровардам назди модарам омадам бо модарам суҳбат кардем гуфтем ки ҳамин хелай мо бояд ки ҳамин камераро бигирем. Модармон як чанд пулай хичон додам мо як чанд пули дига як бародар дига қарз кардем. ҳамин 30,000 рублда ман ҳам камераро харидагим ҳам общий комплект ба компютеру ба калонкаву яъне барои монтаж тайёр будам. харидам туи ин каса гузарондем яъне ия ба душворӣ харидагим ира бигем қарз кардагим худам дар як ҳолати нохубам будам шароитам хубам набуд. як номус буд ки нахоҳ ки мо мардуми тоҷик мақсад пеши ҳарқи гарда кач кунем. Агар не ма ягон бор дар даст камера нагирифта будам ма там кнопка ҳам сирхат чиҷихда наметонистам ҳамин камераҳои замонавия. бо ҳамроҳии яъне як ду бародар доштем якаш Маъруфҷон Хуршедҷон ёрдам кардан мора ки чӣ гуна истифода бурда мешавад камераро. Истифода бурдем туя гузарондем ҳамин туя тамом кардем дига туёда бигем барое ки моро бишиносану я мардуми мо сархам нашаванд ҳатто 5,000 рубл даву 3,000 рубл дарафтем туи мардума гузарондем. вақте ки бори аввал туиро ба навор гирифтед албатта ин як маъракаи хотиравӣ аст таърихӣ аст барои ҳар як нафар. тарс набуд ки шояд хуб сабт кардан наметавонед шояд маъракадор хурсанд намешавад аз сабти шумо? ростиш то рӯзе ки камераро дар даст гирифтан ҳамон як рӯз вақт дорем ҳамаги як чанд соат вақт дорем. мо ҳамин фикрро дар сармон буд гуфтем мабодо туи мардаке безеб сиёнка мекунем не ки ҳамин як одама номус нанг бисёр бақувват мекардаем. мо ҳамин нангакияне ки номусакӣ гирифтем дар дастмон гирифтем. мо аввали навор кардан як аҷоиб як история ки ма кнопкаи сабта меҷиқам мегӯм сабт кунам ба ҷои кнопкаи сабт кнопкаи суравай ҳам кнопкаи сабт гирӣ дора ҳам ба аксгирӣ дора. аввал ба ҷои яъне видео рафтам сурат гирифтам як чанда баъд вай ҳамроҳам дид гуфт бародар гуфт ин суратай гуфт сабт гуфт дар рӯи экран яъне рақамҳо мебуроям. ҳамонҷа сар шуд сиёнка кардем дрени туи дар як ҷо шуда аёдам биромада кнопкаи сабта буҷиқам як 3 минут не як 5 минут далаке рафта тамом. айхе тарс надоштам. тарс биги ки тарс не тарс надоштам. аввалин маблағе ки гирифте чанд рубл буд аз замон аввалин туятон? ин туе ки ба навор гирифтем и бепул буд. ҳамихе гуфтам ку ҳамихе рафтем ёрдам кардем ту як духтараки тоҷик буд. баъд дуюм навормон буд 5,000 рубл. як туя рафтем 5,000 рубл гузарондем. пас аз он 3,000 рубл дарафтем. чорум туи мо бепул буд бепул буд. баъд ай 5,000 боло шуд. ҳозир бошад худоро шукр дигар шудагӣ. ин аз соли чанд буд ки шумо аз 5,000 рубл шурӯъ кардед? соли 2020 саршави 2020. ҳозир нархҳо баланд рафтааст не? ҳозир як навор гирифтан ака мардуми агар ба мардуми яъне ҳамин мардуми ҳамин россия муроҷиат кунӣ ва ё пули калон талаб мекунанд. мо бошем 25-30,000 рублда ҳам навор мекунем ҳам акс мегирем ҳам ҳамёро монтаж мекунем ба воситаи диски флешка. муқимҷон ҳоло дар як гурӯҳе бо номи ғарибон чанд муҳоҷири дигареро ҷамъ овардааст ки ҳамроҳ маҳфили арӯсиҳои тоҷиконро ба қавле обод мекунанд. дар гурӯҳи мо фақат касоне ки дар яъне аз карнаи сурнай мегирем 6 нафарем ки менавозанд яъне мо инструментҳоро аз дамбало ба карнай ба кларнет 6 нафар бо хофиз дорем дута яъне сароянда дорем якта баранда 10 нафар. худам ҳастам бо як суратгира ки дига агар ай комплект мо ҳисоб кунем аз худам то хофизома мо 11 нафар мешем. ва ё
همینجا شناسیدیم خطیشون خیلی از توریستان دعوتشون کردگی نیستن خودشون همینجا کار میکردن. راستی دو نفری که همین یک دو روزه خطی ما همکاری سر کردن همکاری میکنن اینا به حد وایشان کلام در بگیم که خطی امو سراینده های نامدار تاجیکستان کار میکردیم اومدن هاز همینجا داد خطی ما وای هستن یک تاش کرنچی هست یک تاش دابالچی هست بود برادرایی که خطی ما کار میکنن همینجا شناسیدگیمون اینا وقتی بیکاری میرن استرویکا کار میکنن وقتی کار توی باشد خطی ما توی میگذرونن. مقیم جان ببینید مثلا هنرمند هستن به هر حال در تاجیکستان هم توی هست چرا اونا مهاجرت رو انتخاب کردند و شاید در تاجیکستان هم میتوانستند مثلا در توی مرکه ها اشتراک کنند و نان خود رو پیدا کنند سبب هجرتشون چی هست؟ همین چی خیلی که ما با شما گفتم همین خیلی قید کردن که همین روسیه میگن مردم روسیه میگن اومدن این دو تاش 3 سال میشه که اینجا موندگی پلانا دارم میگن مقصد کار کنیم یکم وای شود بریم تاجیکستان دا یکم آبادی کنیم حتی 2 نفرش میخوان که همینجا یکم سم کار کنن برام در تاجیکستان یکم دکان خود باشن نیان دیگه همینجا. همصحبت ما از سال 2020 به این طرف تقریبا در 200 مراسم عروسی توجیکان در کراسنودار خدمت کرده است و در روزهای نزدیک برای اشتراک باز در 3 توی دیگر فرمایش گرفته است. به گفته او برگزاری توی‌های عروسی مهاجران در روسیه بیشتر می شود. بسیاری که ما میپرسیم میگه ای کار میبیویم در خانه اویله هسته نان تیار میکنه اپا تیار میکنه مثلا نان گرم چای گرم خانه تازه فکر میکنم که به اون خاطر مردم ده همه آسان‌تره. اصلا توی توجیکی در کراسنودار چگونه میگذرد؟ آیا از مرکه‌ای که در تاجیکستان انجام می شود فرق میکند یا نه؟ تنظیم هست مهم از همه. تنظیم مردم خود ما اگر در اینجا با تنظیم اگر این ملت بگیری این ملت تنظیمشون به حد قبول تنظیم اینا ندارم میگه میشه مردم زیاد میان اینا دا لیکن مردم خود ما تنظیم اجرا میکنن 150 نفر دعوت میکنن توی ودا مقصد همگیش یک روز میشه و سحر با آش نهار با همش تا بگه مقصد توی تمام میشه و آسانی ایجاد خوبیش چیزه که همین روز کار میکنی همین روز یعنی میدونی که همین روز کار کردی رفتی یعنی اون مال خریدی فکر میکنم برام خوبه. ضمناً یک مسئله دردناک برای اکثر جوانان مهاجر مجرد نرخ قلین و یا مهر دختر است که اولیدار شدن را برای آنها تا رفت مشکل تر می کند. مقیم جان میگوید اگرچه در روسیه برگزاری توی در نسبت تاجیکستان خرجی کمتر دارد اما در قیاس به سالهای پیش در اینجا هم قیمت ازدواج و خرج آن بلندتر شده است. اگر از سال توی خودم تا این روز حساب کنه خیلی دشواری شدگیه مقصد از سال توی ما 5-6 هزار سامان همیشه لودگیم یا که 7 هزار سامان باشه بازی باشه دهن مردم میفهمیم یعنی 25-30 هزار سامان فقط در طرف خانه عروس میکنن این مشکلیه این در بین قصول 30 هزار سامان دادن 30 هزار سامان هم خودش قریب 300 هزار روسی میشود برای این 300 هزار به دست آوردن همون یعنی کسانی که زنگیرن برای او خیلی مشکله و خیلی بگم که سلامتیشون از دست میتونن که بعد این پولا به دست بیارن. در خود روسیه چی هست؟ مثلا از تاجیکستان گفتید در روسیه اگر تقسیم بندی کنیم چقدرش مثلا نرخ قلین می شود چقدر برگزاری توی می شود در طرب خانه بعد شما رو فرمایش دادن در مجموع چقدر مبلغ رو در بر می گیرد؟ میگم که اگر همه قلین همون یعنی همون پولی که به خانه عروس میده همون پول عوض نمی شود همون 25-30 هزار سامانه راست خدا اینجا را بگیریم اگر ما مثال یک کامپلکت میریم در توی از ماشین تا صورتگیره ما 100 هزار روبل میشه یک کاری مطابقه با رستوران دوره رستوران هم این خیلی بگیری قریب 500 هزار روبل و همگیش در همین شهری روسیه رسخاد میکنه که با توی میگذره. مقیم جان که شهروند روسیه است میگوید تا اندازه کار و زندگی برایش در این کشور آسان تر گشته است اما نه به حد دلخواه. شهروند روسیه بودن خوبیش همین خوبی داره که
یعنی هر ماه رجیستراسیون هم یکی 5-6 هزار هم میسپری، هر ماه قریب که 7,000 روبل پول پاتنت دادن در کره، همه چیز اکانوم میشود و بانیساش هم آسانه، راه رود هم باشد آزاد میگردی. یک وای هست که بگم که قریب 40% همین کارت در شهر روسیه آسان میگردانه، فقط 40% شد. با اون 60% دیگرش چی داخل می شود؟ 60% دیگرش با همون کشوکشی، یعنی با همون میری همون استرویکا کار میکنی، با همون زندگی عذابه همه خوب. یعنی اگه این خیلی بگیری همون خوبیه که میمونه در شما، همون مبلغی که در پلی یعنی پرپیسکا و برای پاتنت میده همیشه را با میتونی که خونه زیادتر روی کنی، با توریستان زیادتر روی کنی، یعنی برای فایده اویله میشه. یعنی اویله شما همراهتان هست در روسیه فرزندتان؟ برای اویله ما پدر و مادرم همگی ما همینجا هستیم، یک اپا موندگی همونجا، هممون آمدگیم در این شهریم، هممون صاحبی یعنی شهروندی روسیه. با به هر حال با میخواهیم که یک کم درک اکانوم کنیم با توریستان روان کنیم. با خاطر گفتیم که نیاز داریم میخواهیم که یک بهبودی ما در توریستان همیشه اینا 14 سال میشه که ما همین نیاز داریم که همین از خود مشاور گفته اما هر جا یک ذره یا ذره اکانوم میکنیم جمع میکنیم میخواهیم که چی شود. اصلا این حال و وضعیت رو میدونیم که چگونه است در جهان و در روسیه. یگان احساس ترس نیست به شما که مبادا شما به جنگ دعوت کنند یا چی؟ راستیش این وضعیت حاضره ده راستی بار همه میترسند، حتی همین مردمی که میگیم از همین شهر هستن همینا هم میترسند هستند. داریم همین چیزا را که به خاطر میخواهیم که یعنی بر وقتتر با توریستان بر بگردیم. ای اگر حتی جنگ هم نبود همین فکر بود با وقتی که همین جنگ شده خدا را شکر توریستان ما آرامی های آزادی های. با سپری کردن 14 سال در غربت مقیم جان همکنون میتواند پهلوهای مثبت و منفی مهاجرت را بهاگذاری کند و برای خطا یک چیز میگیری که ما خوبی که ما آوردگی خوبی ما چی آوردگی پول مولش نمیگیم خوبیش نیست راستی بار همین قدر دیگر میشه برای خطا یک خلاصه میوری که ما باید ای دولت برام به دولت خدم باید ما کار کنم که همین کار یعنی در دولت خدم آزاد یعنی همین کار در اوج شود. راستش باز تکرار میشه ما همین چیزا رو برای خودمون ما یعنی خودم برای خودم همین چیز همین اولین درجه موندگی همین چیز باید برای ما کاری که من در اینجا میکنم من این قدر برای خودم بگم اینا 3 سال میشه آب هم دارم میتونم همین کارا رو برام در تاجیکستان بکنم. از طرفی بعدش باشد اگه هیچ کس سویت هم نمیتونم که به شهر روسیه بیایم میتونم که هر هنری دارم و هر کاری که میتونم که در دولت خودم هم کارا رو بکنم. این خوبتره. بیشتری مهاجران شکایت میکنند که تنها برای روزگذرانی پول مییابند و برای راه اندازی کار یا تجارتشون امکان ندارند، ولی که شما توانستید یا راه معین خودتون پیدا کنید. شما برای آنها چی میگویید؟ ما برای آن کسان میگیم که شما هم کار رو کرده میتونید. هر انسان میتونه برای خودش یک چیز انتخاب کنه. یعنی ما تونستیم و یا باید ببینن که هوای رو کسان میتونن همگی میتونه کار کرده. ما حتی به هر یک برادر غریب خودمون سویت میکنیم که افسیه میکنیم که برای خودتون یک مقصد یک نقطه مونیم و همون کار انشاءالله میشود. تو که ما باید در دریل کار یعنی رایج باشیم، یعنی تو که ما بریم در استرویکا کار کنیم در جای خدمت کار کنیم وقتی که میتونیم همون خدمت در کجایی که نباشیم میتونیم که یعنی یک ریسک میگن میره ریسک کرده یک کار درست برای خودمون بگیریم.
مقیمجان عبدالکریمов در مثال خودش میگوید تقدیر هر انسان در دست خود اوست و استفاده از خردترین فرصت میتواند در امکانیت های بزرگتری را برای دیگر کردن سرنوشت باز کند. شاید در میان شما بینندگان عزیز که حالا برنامه ما را تماشا کردید نفرانی هستند که به مثل مقیمجان در مهاجرت روی خود را پیدا کردند. زیر این برنامه نویسید و در نشرهای آینده روزگار مهاجر مهمان شوید. اما برنامه نوبتی را با چند مصرع از تمنیات خلاصه میکنم که به قلم جمشید محکمپور تعلق دارد. شاعری جوانی که خودش در روسیه مهاجر است. ای غریبان، از خدا خواهم برای کارتان، کاش بنماید خدا از شادی ها سرشارتان. دائما دارید تلاش رزق فرزندان خود، دور از یار و دیار و خانه و دیوارتان. دوست دارید یکدیگر را، زندگانی یک نفس، بر نمی گردد زمانه، عمر ناتکرارتان. جان خود را احتیاط بنموده باشید در امان، مادر بیچاره دایم تشنه دیدارتان.